سلام سلام كبرات تختاتلتي بزلكم وخينكم نزا بدي تريبو ملكم سلامكم بزح ترفي بللي لو ما عنتن عنايسك عداقانا زلو أسفيزا خونتات عداقا خميلو نزبل حابيرنا قنريو بحدا مالتيو حيزكم كخيد نافزا عداقا زانا أسفيزاي كم ذا تريوان لكم ترحا يوسدا لكنا ناخندي زا أكل جنزو آتفي خمز ملس بحانساو كينا نرأى مالتيو عاوزي عداقا آتيني أخو سيزا مقبار جميرني أخو مالتيو كاروت بتعمي بزح نيرو أزي تريوه لخمس عسرت أرشيو عسرت أرشيو سرع مالتيو زخاروت السبع عدنا خعار أيوس فيزو يقبرو له أنا بك أما تشمع لا ما يكنافقكمي عسيزا مقبار بتعمي زنافق كادقو خين كانا بزخنا نوم عن تسفيزا دحاني زمرر يكونن منم زحشي نيرو خافتو دحاني بقى أصوم كذا أتسك خبروا يقال تباهل نيرو جن دحاني زجانن يكونن مالتي ولا فتز حلف سمناتس دحاني نيرو شجرتي زتر يقولهم قنج شجرتي 4 نيرو لخيلو مالتي 35 نيرو جن زي قنج شجرتي 4 ايو نيرو مالتي شجرت حزي كساع 129 8 كاس 900 أركيبة نيرة 900 شو نيرو إلمو مالتيو لو مجن بتوناش عجزي زنوران أركتر إنها لخا شجرتي زجانا يكونن واجو دحانيو 4 كيلو يو 5 تريو لهم قنج شجرتي 40 كيلو مالتيو هلو ما أنت زنور عداقنا شجرتي أزي خومي درخاء كم درجة كلوني فلاليو قالو أزي نا 25 كيلو 25 قرشي لخيلو زتريو لكم كاوز فريز ولا خاني 30 قرش نيرو مالتي جن زونو على زقانن يكونن 25 30 نايلو ما انتي ناكم دور عداقا خا مالتي ناي عسرتون نيرو ناي عسرته سريع خا زشوط ونيرو قدم ناي قرشي زبحال زنره لومي ناي عسرته ناقراين زسرعو مالتي حانت أرشلو منم نجر كتجزأك أي تخيلن بزخناتو بعسرتون بتاعمي قناش خاتولو تلميذ كايو زعدي مجمر تحت متخا بتاعم تدناقص بي أو زمس متخا كل نجر بقى تلوم ديخا هذه عسرتس كشاخين كان نشتي نزير بحس عسرتك اللي لا يكون تعمي خدن مستنا قدم سلن ريو قنت لميذ كايو خا دحانيو مالتي إنها 5 تريو لهم قناجو خمي درزي نخيلو بإسران حمشتنيو مالتيو قوع خاني قالو بسرعي شو قوع كل جزء دحانيو زمرر يكونن نعسرته صبع قوع تركبي خا مالتيو بعسرته أرشي زت سرعة صبع قوع تركبي خا بتخونه لايك شير سبسكرايب ناقوركم أبرتات عنيهما كي ترسعوا أنا راحي وسيدة يازا سيزا ستايتي حيزة تماليسة خندي خجزي أيو نزبل كارئيكم يه عمت أرشا فيديو اللو مالتي حيزة يزمت أخو أبجزا خوينا كارئيكم يواقونا سعمت أرشا تخاتاتلو تخومي دارا بخيلكم الزن هالين اشتي دسي لكا بزحي مزن شجور ما نوزو هو شجورتيلكم كأيرسر دنيتيلكم جن بتعمي زجرمكم جزاءاتي زمت أخو أسيزاز جزاء أخو واقع خنا جركمية مالتينا كم زتر لكم حملي قسطة إسراء أرشي النزئين مالتي بتاع ميدحنا نقولوا ما عندي إذا حملونا قات أميناي زفلت أوصل كينو دحانين بر بتعمي بزح يمثل جن قعدت التسرحين إشتميين كنت تفلت ودا أمبر إذا خاء قيصر بتعمي خبر نخيلو 5 أرشيو جنكا 10 كيلو خا خندي فرمو خانن كريكمي نخيلوس 5 أرشنا هالي جن كلتا إنزم زنا أزي كوميدرة كم تزولكم نخيلو 4 ينيرو مالتيو إذا تقلل جومن كاولو خا بإسراء أرشي مزيح زياون بتعمي على حنا لو ما أنت أبز حلفة نزيئة 6 أرشي 7 أرشي لا نيرن هزد حاني نيو لو ما أنت بتعمي دحان ولا فاز حلفة قدام بزح زجانا نيكون النيرو مالتيو أي مرر النيرو دنش كم ستر ولا خنقة عقو جدنش لو ما أنت
ድንሽ ብዙሕ ግዜ ኣይርከብን ነይሩ ኣብ ዕዳጋ ዋላ ተመፀሲ ክባር ናሃለይስ ግን ከዓ ጥዑይ ኣልሽካ ይትረክብን ነርካ ብጣዕሚ ዝተባላሸየ ነይሩ ናይ ሎም መዓልቲ ግን ቆንጆ ቆንጆ ድንሽ ነይሩ ደስ ክብል መዓት ነይሩ ካብኡ ከዓ ዋግኡ እውን 70 ቅርሺ ልኪሎ እዩ ነይሩ ማለት እዩ ዝጋነነ ይኮነን ምስቲ ናይ ካልእ ግዜ ነፃፂርካ 80 ይበፅሕ ነይሩ ካሮት ከዓ እዚ ትርእይዎ ኣለኹም ናይ ፀብሒ ካሮት ንኪሎ 30 ቅርሺ ነይሩ ማለት እዩ ካሮት እውን ብዙሕ ዝጋነነ ይኮነን 25 ገለ እዩ 35 ተወዚሑ ከዓ 40 እዩ ዝበፅሕ ካብኡ ንላዕሊ ተሸይጡ ኣይፈልጥን እዚ ቀይስር ግን ረአይዎን እሞ እዘን ቀይስር ብጣዕሚ ረዚን ነዛ ሓንቲ ኣብ ኢደይ ዝሓዝክዋ ብ25 30 እያ ነይና ትሽወጥ ብኪሎ ተኮይንካ ከዓነይ 50 እዩ ዝሽወጥ ማለት እዩ ፈተውቲ ቀይስር ነዚ ይመስል እዘን ትርእይዎን ኣለኹምና ሓንቲ እውን ለኣኹ ዝኸላ የፅንዑ እዚአን ጥራሕ እየን ኪሎ ተባሂለን ማለት እዩ ክልተ ንእሽተይ ፍሪ ዝበላና ሓንቲ ደቃ ኪሎ ይበሃላ ብጣዕሚ ተመዛንና እዘን ትርእይዎን ኣለኹም እዚአን ኪሎ እየን እዚአን 50 ቅርሺ ቀይስር ማለት እዩ ከመይ ርኢኹምዎ ዕዳጋ ዓድና ብጣዕሚ ዝገርም ዝኾነ ተኪሎ ሰሰስዐካ ኪሎ ኢልካ መዚንካ ዝን ኪሎ ከዓ ውሕዳት ክኾና ናሃለዋሲ ትብል ማለት እዩ ብዝኾነ ድሓን እዩ ኣይምረርን ከምቲ ፆም ተኣትዩ ከም ዝኸውን እዩ ገለገለ እናተባሃለ ነይሩ ከምኡ እውን ኮይኑ ነይሩ እዮም መጀመርታ ግን ሕዚ ድሓን እዩ በርግጥ ኣስቤዛ ተቀያየር እንድዩ ግን ሎሚ ድሓን እዩ እዚአን ትንድንሽ ከዓ ረአይዎን እሞ እዚአን ሲ 70 ቅርሺ እዚአን ኪሎ ረአይዎን እዚአን ጥራሕ እየን ኪሎ እዚአን ሲ 70 ቅርሺያ ድሓን ናሃለየስ ግን ተኪሎ ከዓ መቸም ዛኪሎ ትፈልጥዋ ይኹም ትድንሽ ከዓ ብጣዕሚ ተመዛኒ ሓደ 8-6 ፍረ ዝኾነ 70 ቅርሺ ሂብካ ትገዝእ ማለት እዩ ኣብ ዓድና ዘሎ ኩነታት ነዚ ዝመስል ብዝኾነ መጀመርታ መፂኻ ካብ ብጣዕሚ ትደናገፅ ከምቱ ቀደም ዝገደፍካዮ ዘይክኾን ሃለየኻ ትደናገፅ እምበ ሕዚ ኣነ ሕዚ መጀመርታና ሕዚ ብጣዕሚ ኣፈላላይ ኣለዎ መጀመርታ ኩሉ ነገር ለደንግፀኒ ነይሩ ሕዚ ግን ቀኒሱ ክብል ጀሚረ ማለት ኢና ተለሚድካዮ ድሓን ዝጋነነ ይኮነን ኑሮ ዓድና ድሓን እኒኦ ስራሕ ተሃልዩካ በተለይ ኣታዊ ተሃልዩካ በተለይ ኣብ ዓድና ናብራ ድሓን እዩ ብዙሕ ኣይትፍርሑ ኣይትፍርሓ ዓድኽን ንምምፃእ ብዙሕ ኣይትስጋኣ ማለት እዩ ከምቲ ኩሉ ግዜ ዝብሎ ጥራሕ ሕዚ ስራሕ ክንኮንክን እቲ ገንዘብክን ብኸንቱ ኣይተጣፍኣ ሸርፊ ድሓን ስለ ዘሎ ንካርዲ ንሽዒን ክዳን ናበልክን ተጥፍኡ መፂኽን ኣብዚ ወይ ከዓ ሰዲድክን ንብዙሕ ነገራትስ ክጠቕመክን ይኽእል እዩ ማለት እዩ ሕዚ ኣነ 500 ወይ ከዓ 400 ኣጥፊኤ እንድሕር ደኣ ተመሊሰ ዕዳጋሲ እዘን 400 ብሪያል ተሓሲብክነአን ብዙሕ 100 እንትን እኳ ኣይትመፅላን 100 ሪያል ኩሉ ግዜ ንዕቕክን ካብ ተጥፍኣ 100 ሪያል እንድሕር ደኣ ከይነዓቕክን ኣቕሚጥክንኣ ኣብዛ ዓዲ መፅያ ክንደይ ነገር ክትሽፍነልክን ትኽእል እያ ማለት እዩ ስለዚ ኣብኡ ክሳዕ ዘለኽን ገንዘብክን ኣይተጣፍኣ ተዘይጣፊእኽን ገንዘብክን ኣብዚ መፂኽን ብዙሕ ዝኸፍአክን ነገር የለን ዘናሓተየ ማለት እዩ ኣብ ስደት ኮይና ብዙሕ ነገር ስለንሓስብ ኢና ንጨናነቕ እምበይ ዓድኻ ተመፂኻ ከም ሕብረተሰብካ ኢኻ ትነብር በቃቱ ናይ ሕብረተሰብ ኣነባብራስ ብጣዕሚ ዝፀልወካ ብጣዕሚ ኻ ዝተረጋጋዕካ ትኸውን ማለት እዩ ኣብ ስደት ኮይንካ ግን ላዕሊኡ ስለ ዝረአየካ ብጣዕሚ ጭንቀት ዘለዎ ማለት እዩ ብዝኾነ ናይ ሎማዓንቲ ናይ ዕዳጋና ውዕሎ ነዚ ይመስል ፈቲኹምዎ ክትኮኑ ተስፋ ይገብር እስኪ ከመይ ርኢኹምዎ ኮሜንት ጻሓፉ ኣደንጊፅኩም ዶ ወይስ ድሓን እኒኦ ኣነ ድሓን እኒኦ እየ ዝብሎ ካብቲ ናይ ካሊእ መዓልቲ ግዜ ክሪኦና ኣለኹ ሎሚ ብጣዕሚ ፅቡቅ እኒኦ ማለት እዩ ኣብ ደገ ኮይንኩም ከስ እንታይ ተሰሚዕኩም ኣስቤዛ ዓድና ፅቡቅ ዶ እኒኦ ትብሉ ወይስ ከቢሩ ትብልዎ ማለት እዩ ኣብ ኮሜንት ጻሓፉለይ ብኻልእ ቪድዮ ክሳዕ ንራኸብ ሰላምኩም ብዙሕ ተረፍ ይበለለይ ሰሰናይ ንዓኹም